Bonjour à tous, bienvenue sur ma chaîne YouTube. Aujourd'hui, je vous présente une recette de poulet en sakasaka. Dans cette recette, on a besoin d'un poulet. On a la crème d'arachide. Il y a sakasaka. Sakasaka, c'est l'herbe le plus important avec cette herbe qu'on va cuire le poulet. Il y a aussi un oignon, un cube. Il y a aussi 2 tomates. On va couper les tomates. On va couper chaque tomate sur 4 morceaux. On va couper l'oignon à petits dés. On a aussi le sel. السلام عليكم، مرحبا بكم في قناتي كويزينو افيك بليزير. اليوم غادي نقدم لكم واحد الاكله كونغوليه اللي غادي يقدمها لينا واحد الصديق ديالنا كونغولي في الاصل سميتو فيليكس. دابا غندوز نقدم لكم المقادير. عندنا هنايا 2 ديال مطيشات نقطعوهم، كل وحده نقطعوها على 4 ديال الطراف. عندي بصله نقطعها طريفات صغار، تكون صغيره بزاف. واللي عندنا مهم كذلك، وعندنا هاد عجينه الفول السوداني. اهم من هذا واللي به تجي هاد الاكله جد رائعه ولذيذه، وهو هاد النوع ديال الربيع اللي هما تيسميوه ساكا ساكا في افريقيا في الكونغو، وراه تيتباع في المحلات ديال اللي عند الاخوان الافارقه اللي تيبيعوا هادشي ديال التوابل. ثم عندنا الملحه، شويه ديال الملحه. ثم عندنا الدجاج، اما كيلو او 2 كيلو حسب الرغبه ديال الانسان. دابا غادي ندوزو للتحضير وغادي نتبعوا المراحل مع الاستاذ فيليكس، وشكرا. Alors ici dans la marmite, on a mis de l'huile à chauffer, on a mis les 2 tomates et l'oignon à mijoter. اذا هنايا البنات راني درت الزيت حتى سخنات، عاد درنا البصله، ثم زدنا عليها مطيشه. ها هي المهم غيخلي هادشي هذا الطباخ ديالنا فيليكس غادي يخليهم يطيبوا شويه، ومن بعد غادي نشوفوا المرحله الاتيه. وشكرا. Alors comme on voit là, après mi-cuisson des tomates, on a rajouté le poulet. On a aussi, comme on voit, on a mis quand même 2 bols d'eau. اذا البنات من بعد ما خلينا ديك البصله وديك مطيشه حتى دخلها النص ديال الطياب، حنا درنا الدجاج وحنا سقيناه بالماء، درنا 2 ديال الزلايف ديال الماء. من بعد غادي نغطيوه ونخليوه يطيب على خاطرو، ومن بعد غادي نتلاقاو. Alors là, on voit qu'on a mis ce petit bol, on a mis de l'eau et on a mis 1 cuillère et demie de crème d'arachide. Voilà, on va le diluer dans l'eau et après, une fois que la marmite mijote, et on va rajouter ça. Et alors, on peut dire 2 cuillères. اذا من بعد ما خلينا لا مارميط غتغلي ديك غادي نزيدو فيها هاد الخليط ديال الماء و2 معالق ديال عجينه الفول السوداني. احنا غادي نرخيوها مزيان بالماء، ومن بعد غادي نضيفوها للدجاج اللي راه خليناه كيطيب. Alors voilà, comme on voit, on a rajouté la crème de cacahuète une fois qu'il a commencé à bouillir. دابا حنايا زدنا هذيك العجينه ديال الفول السوداني من بعد ما بدات كتغلي، ومن بعد دابا عاوتاني غادي نزيدو عليها هذيك العشبه ولا الربيع ديال ساكا ساكا.
عندنا عاوتاني هنايا هذا كيطيب فيه الروز. من بعد غادي نشرح لكم الطريقه ديال الروز كيف دار حتى طيبها، لانها مختلفه جدا على ديالتنا. Là, on va le laisser combien de temps pour mettre le... Combien? Non, pour mettre le sac à sac, c'est combien? Il faut combien de temps? Oh non, attends que ça bouille. D'accord, on va attendre. On va attendre aussi que ça mijote bien et après on va ajouter le sac à sac. اذا البنات هانتوما كما كتشوفوا هو راه ما خلا شيء، هذا ما خلا شيء العجينه ديال الفول السوداني من الفوق، راه هو فرقها مزيان على اللحم وخليناه دابا غادي يغلي واحد شويه، ومن بعد غادي نزيدو عليه ساكا ساكا. Alors là, on voit que il a bien mijoté là. On ajoute sac à sac. Voilà. إذا البنات هي حتى غلات مزيان الغليه. ها هو دابا زاد هذيك ساكا ساكا، من بعد غادي يغطيها وغادي يخليها تطيب على خاطرها. المهم هاد الدجاج هادي راها فيها 2 كيلو. Voilà, là maintenant il est ici de distribuer le sac à sac dans toute la marmite pour que tous les morceaux bénéficient de ce produit-là. Je vous rappelle que dans ce poulet là, il pèse 2 kilos. Et après, on va laisser ça cuire tranquille. On va couvrir la marmite. On voit quand même que il a commencé, la sauce il a commencé à diminuer et il va diminuer plus que ça. On va fermer là maintenant, Félix. Monsieur Félix, le chef. On va fermer la marmite là. Oui, on ferme. On ferme la marmite et on va la laisser continuer la cuisson. Et là maintenant, on voit que la sauce elle a beaucoup diminué. Là, on va mettre de sel. حنايا الاخوات حنايا تنشوفوا بان الطباخ ديالنا فيليكس ها هو زاد شويه زاد الملحه، لان في الاول راه ما دارش الملحه، راه حتى لدابا حتى خلاه زعما تقريبا دابا راه يكون النص ديال الدجاج راه دخلوا الطياب. Alors maintenant on va ajouter un cube. Voilà. ودابا الاخوات حنا زدنا درنا هو اللي كوب ديال البنه. Maintenant le poulet il est bien cuit. Bon, on va servir à manger. والآن الأخوات ها هو الدجاج ديالنا ها هو طاب، ودابا غادي ندوزو سميتو نوريكم تقديم الصحن. الاخوات ما تبخلوش عليا بلي زابوني لايكيو وبارطاجيو، وشكرا لكم على التتبع ديالكم وعلى المشاركة من بعيد. Merci les amis. Je vous souhaite bon appétit. Et voilà, je vous invite à vous abonner, à liker et à partager. Au revoir à tout le monde et merci 1000 fois.